میرال۔ سوب سرا مرچی میرال بانی آرتا۔ السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش وشحال باتے، کدی گم مگنداتے۔ منا بھی وتی دعائانی توکا یاد بکنے۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگے، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منتوار باں۔ ویڈیو ءَ لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ مرچی ما یک میتگے ءَ روگیں، سک قدیمی میتگے، باز قدیمی میتگے۔ مئے پیرک اے میتگ ءَ آیگا چہ ساری ءَ ہمے میتگ ءَ نشتہ بیتگاں۔ رندا گڑا اے سرآمد میتگ ءَ اتکگاں۔ ہمے میتگ بھی کاٹور توکیں، بلے مئے میتگ ءَ چہ کمیں دیریں۔ ساری ءَ مئے پیرک ہمودا نشتہ بیتگاں، آری بیتگاں مئے کرا زمیندارانی۔ مرچی ہمے میتگ ءِ سروے کنگا روگاں۔ ویڈیو پورا بچارے، ہمے میتگ ماشاءاللہ سک شوقیں میتگے۔ شمارا پیش دارانی کہ مئے پیرک ساری ءَ کجا نشتہ بیتگاں۔ ہمے میتگ روڈ ءَ آ سائیڈ ایں۔ پل سرا چہ روگی، موٹر سائیکل ءَ ما بیتا اتکگاں مرچی، بلے پل سرا چہ موٹر سائیکل گوں ما روگا ترستا۔ ما ایر اتکا پندا روگاں۔ یک شما پندا شتگیں، میتگ پندا دیری، مرچی منی ہمبرا چینج ایں، منا شکور گونی بائیک سرا روگی۔ ما اتکیں سر بیتیں اے جاگہ ءَ۔ اے میتگ نامی حاجی گل حسن جوکیو گوٹ۔ حاجی گل حسن ساجد ایم پی اے پیرکیں۔ میتگ ساجد پیرک نام سری، ساجد وتی لوگ بھی ہمدے۔ میتگ شوقیں ماشاءاللہ، وتی میتگ سجو بنائینتگی۔ گلی گلی پکائیں روڈ، دگہ جاگہ کاٹورے گا روڈ نی۔ اے میتگ پورا سپر ہائی وے کشیں۔ دگہ جاہے ما شتگیں، آ پند جاہ بیتگاں، من افروزہ بیتگیں، مرچی منی ہمراہ چینج ایں۔ شکور منا داتگی کہ تو شکور برو اے میتگا، یوکا شکور نیلاں کہ آیاں گوشتا لیڈیسے بیار گڑا مئے میتگا سروے بکن، یوکا بچکا ما نیلیں۔ اے کمپان ساجد ایم پی اے کمپان ایں۔ چاراں پاسیبل بیت گڑا میتگ توکا ویڈیو بنائیناں، بلے کیمرہ لگتگ۔ وڑے کناں۔ ادا چہ رویں ہما کرا چہ سروے ءَ شروع کنیں، میتگ ہمودا چہ اسٹارٹ بی، ہما جایا چہ ریں سروے ءَ شروع کنیں۔ کوشش کناں کہ میتگ توکا ویڈیو اڈ بکناں۔ چاریں چے بئی۔ اے زمین ایشانی ہمدا زمیندار بیتگ، مئے پیرک اے نیمگا باغ بیتگ انت۔ ما پدا اتکاں لوگا۔ سروے میتگ ءَ کو، بلے اودا ویڈیو کنگ ءِ اجازت نیست۔ یک دو جاہ ءَ من موبائل دستا کو، منا گوشتے کہ ویڈیو مکن، ویڈیو الاؤ نہیں۔ من ابھی شر نہ لگت، من دگہ جاگہ ءَ ویڈیو نہ کت، اتکاں ہمدا وتی لوگ ءَ۔ یعنی پدا پتنگے ٹیم ءَ چک درو چت ءَ پتنگ ءَ بال دئیگا۔ صدیق گوں تی سنگتاں۔ شما منی ویڈیو چارے، ویڈیو شو لائک نہ کنے۔ انچو ویوز کئیت، انچو لائک نے۔ ویڈیو لائک بکنے، لائک بٹنا بجنے۔ عصر ٹیم ایں۔ موسم سک شوقیں، جمبریں، بلے ہمشی کہ اور نہ بیگی۔ گواتیں، خدائیں اللہ تیزیں اورے بداں۔ بے اوری ءَ ہچ نہ بی۔ فصل سجے تباہ باں۔ دومی سال ایں کہ خشک سالی ایں، ہما سال انگا کمیں اور بیت، اے سال ءَ ہچ اور نی۔ کلی یک رندے اور بیتہ بس۔ پدا رندا نہ نود بیتگاں۔ ہما کمیں کمیں شنز بیتگاں، دگہ اور نہ بیتہ۔ دعا بکنے اللہ وشیں اور بداں۔ ملک آباد بہ بی۔ من روانی لوگا وتی چیاں ایر کناں چیزاں۔ پدا در کایاں ڈنا گڑا چیزے ویڈیو شارٹ زیراں۔ اشانی پتنگ یا بالاں برزاں پتنگ کیمرہ ظاہر نہ بیگاں۔ پتنگ بھی یک ٹیمے استے، ہر ٹیم پتنگ بال نہ دیاں۔ سال سرا یک ٹیمے کئے چک درو پتنگ بال دیگا۔ ما شتاں لوگا وتی بیگ ٹیبلٹ وغیرہ ایر کتاں، دمے کت۔ پدا اتکاں جالا۔ اشیا پتنگ وتی گونے روگے۔ پتنگ بال داتگی نی، دم برتا زاناں، پتنگ لائنتگی روگے۔ یکیں گاہیں برزا بالیں۔ اے چوک سجے پتنگانی رندا ایں۔ پتنگ کانٹا بیاں رئیساں۔ ہاں، بس تئی پتنگ کجے؟ اڑتا؟ کپتا برزا چے ہو؟ اے سجیں چوک رئیساں پتنگانی دمبا ادا۔ پتنگے آئے گی چوک ساری اتکگا۔ پتنگ اشی دا اڑت شما انگو روگے۔ وائر اڑت آئی چست بیت پدا۔ پتنگے کپی نہ کپی چوک رئیساں۔ اے ہائے، پتنگ دست نہ داتا انگو روگا۔ اشی شکارا اتکگا بلے کپگا نہیں، کپی پدا چست بی۔ سدھی کو برزا چتائیں۔ اے لوٹگ نہ بیت، پتنگ چست بیت۔ چکانی زندگی بھی چون وشیں۔ پتنگ لوٹوکی چکاں۔ شما بھی پتنگ لوٹگے نا؟ درو پتنگانی دمبا تچگا۔ ایشاں گوشے کہ اے پتنگا 10 روپیہ بدے کہ گرے شی آلو مزہ کہ لوٹگا استے یا گرگا نے۔ لوٹاں کلی جمع کننتے۔ سجیں کورا پتنگ لوٹگا بیتگا۔ پاش پا دے شما چپل پادا کنے کنٹگ لگنتے۔ ہاں، لوگ سرائیں۔ زرین پتے محمدا۔ شما بھی پتنگ بال دے گئے؟ پتنگ بال دے گا اتکگے؟ کجے شمے پتنگ کجا؟ برزا ہے؟ کیا گونا؟ فتح محمد ترا کئی سدی ہے گوں؟ ہاں؟ کئی گی؟ کئی گی؟ تو شاداد بندیک زرتا؟ ہاں فتح محمد، شاداد بندیک دزی کتا؟